علیکم. خوب است انشالله؟ سلامت. یک نان گرم تو که تفتایش برای از خیرت. سلامونه او نیکی هیله گران اولیدونکو د سیټي وال میډیا ته ښه راغلاست. خوشحاله یم چې نن بیا هم زه حسیب سنګ تاسو سره په یو نوې خپرونه کې مالتیا کوم. نن مې وغوښتل چې خپله ډوډۍ له بېوزلو کسانو سره په هېواد کې شریکه کړم. د سړک په سر د سړک په غاړې بېوزله خلک ناست دي او شاید تر اوسه ډوډۍ نه یې خوړلې. ساعت هم تقریبا 11 دقیقې دي د غرمې، ما هم تر اوسه ډوډۍ نه ده خوړلې. زه به له خیره دې نه ګرمه ډوډۍ اخلم. کوم غریبانه شی چې زه مدنظر مې نیولي چې ما په وس کې دي له هغوی سره شریک کړم. ګرمه ډوډۍ. سلامت باشی بیادر. چند شد؟ سلامت باشی. بخیر باشی. بله. ګرمه ډوډۍ ما واخیسته. زه به له خیره وګورم چې د سړک په غاړې څه شي خرڅېږي، هغه به واخلم له خیره وربسم. کوم نفر چې ما من نظر نیولی هغوی سره به دا ډوډۍ شریک کړم. له موږ سره ملتیا وکړي. ښه، بالاخره د سړک په غاړه برګر فروشی یا تازه چپس. سلام بیادر. خوب است انشالله؟ خیرتی است؟ سلامت باشی. با ما یک کم چپس گرم و داغ. ما ته له خیره ګرم و داغ چپس په ډوډۍ کې په همغه ګرمې ډوډۍ کې له خیره چمتو کوي. زه به ورته وایم چې مساله یې له یاده ونه وځي. مسالهش یادت نره بیادرم. دا ډوډۍ به له خیره وګورم چې د سړک په غاړه څه خوند لري. خوند به احساس کم، احساس به نه کم. د هغوی له زړه راتلی سم که نه سم راتلی، نو عجیبه احساس ده. تاسو نه هیله لرم چې که توان کې هر شی چې تاسو په توان کې د خپلو بېوزلو سره د مرستې لپاره دریغ مه کوئ. هغوی سره کومک وکړئ، مرسته وکړئ. د ما په توان کې و چې مثال نن د غرمې ډوډۍ هغوی سره یو ځای شریکه کړم. تاسو هم خپله ډوډۍ شریکه کړئ، انشاءالله په روزي په نفقې مو برکت کیږي. ښه، فکر کوم د ما چپس آماده کیږي. بله، نږدې دي. خواندور چپس. سلامت باشی. یک جان تشکر. خواندور چپس له ګرمې ډوډۍ سره. کوم شی چې ما د ځان لپاره مد نظر نیولی و اوس مې د خلکو لپاره مد نظر نیولی او غواړم دا ورسره شریک کړم. بیا هم د سیټي وال میډیا سره له دې خپرونې کې واوسئ. سلام علیکم حاجی صاحب. و علیکم. ماندن باشی کاکا. بخیر است؟ خیرتی است؟ چی حال داری؟ الحمدلله. خوب هستی؟ والا شکر. چطور دانکت پر از او شد؟ والا دیگه یعنی غذا رو که بینگره آدم خود به خود دیگه. 1:15 چاشت است. این از طرف من. بسم الله الرحمن الرحیم. بسم الله الرحمن الرحیم. این از طرف من. سلامت باشی. 1:15 است. نان خوردی نخوردی؟ نه. من امیلابای خشکت که دیدم حس کردم که نان نخوردی. اما طور است؟ خب خدا مهربان است، انشالله روزگار از تیر میشه و خدا روزو دارم که بخیر این مشکلات حل بساز سر مردمای ما و تو هم بخیر صاحب زندگی خوبتر شوی و آرام دم خانه کت بشینی. چطور است؟ بیخی بهتره. خب گپ نمیزنم که یخ میشه، سرد میشه، همیال تازه گرفتم. من امروز تصمیم گرفتیم نان که من خودم میخورم او رو امروز یک کس شریک بسازم که نه خودت خوش قسمت بودی و من خوش قسمت بودم که خودت در کنار خود دارم. سلامت باشی. این میز سر پایت میمونیم. یکم استوار بشی یا صاحب. ما میخورم تو هم بخور. قسم میکنیم. صحیح است؟ صحیح. بسم الله الرحمن الرحیم. بسم الله دیگه. بگی نانم بگی کاکا. یکی صحیحه. نه نانم بگی که مزهش ببینیم. چطور بود؟ تا بالا کس نان خود شریک ساخته بودم برای خودت؟ نه والا غیر از تو دیگه والا ما خدا. مشکل از سختی است کاکا. چند اولاد داری کاکا؟ اولاد هست 6 تا. شکر خدا. کاروبار داره؟ والا خورد است. خورده. خانه کجاست داره؟ خانه تا دارالمانه. خب چند بجه باز میایی کاکا جان؟
ملازان می ملازان می باز مارکت که آمدم اینجا که میگردیم باز میگه کاکا صفحه کاکا چپا میکنه با شما میگه کاکا دیر چپا دیگه چپا نمیکنه میگه چپا بار نمیکنه دیگه از اونجا خلاص میشه میایم دیم خط در خط اگر یا کدام بار پیدا شد یا کدام چیشه دیگه نمیشه خب د خبرونه لیدونکو وای کله سه غواړم کار وکم کله سه 20 روپیه خواستم از ملازم تا بالا 20 روپیه ایده چی میگیری بخونه یه جال دم والدم چولی کیلوی موتر ماندیم که کیلوی موتر ما باید این کراچی رو بازی استاد میکنی یا کش کده میبری خانه سرای دیگه هیچ سرایم سرایوانی میگیرم سوجر یک لغمه ما برای لغمه خود جور کنم برات کاکا یک لغمه ما با مو علاقه خود برای جور میکنم دوستان پاک صفاست اینه پدر شما حق دارین سر ما یکم طرف ما بیا که من گوشم کم گرنگ صدای تو نمیشنم دیگه حق دارین و از تمامی مردم خواهش میکنم تا مونان یک وقت خود حداقل امرای نیازمندا شریک بسازن نه کاکا در نیم لقمه هم گزاره ما شاید شود یک لقمه هم شاید شود یک لقمهش میایم با خود تقسیم میکنیم یکش امرای خود میخوریم با خانواده خود میخوریم چطوره تو یک کمک دیگه که ما بخوریم که خانه چی بخوره ما در ایران از این ماندیم که موتر ما شکرم خدا مهربان ذاته یک خط خدا مانده دیگه کی نه اگر مهربانی خدا نباشه ما نمیتونیم تا یک لحظه دیگه هم زندگی کنیم نه پس خداوند میگه که تو حرکت کن من حرکت کنم نه امروز این روزی که ما مقرر بود من کجا تو کجا ها والا دیگه اما تو روزگار هم تو از کاکا وقتی میای در پلوی سرک میشینی یا میری به مارکت کار کردن یا 20 روپیه یعنی در 20 روپیه اون کاکا گزاری تو شد نه اگه یک لگ روپیه ماهی داشته باشی باز هم می روزگار تیر میشه اما تو راست نه چه روزو داری کاکا جان دادن که پیسه نان درک شد که می خانه می روزگار تیر شد دیگه ما آرزو نداریم که وارگاه بخوریم بارگاه بخوریم موتر بخوریم اطلاق در ما نمیرسه ولی مقدار پیسه باشد که خرج خوراک بریش بگیریم آرد بگیریم روغن بگیریم لوبیا بگیریم چای بگیریم این دیگه وسایل خانه بگیریم صابون خانه نیسته این هیچ چیزا را نیاز داریم بزار کیلوی خانه نکنیم این هیچ چیزا دیگه از بابت دیگه کرای خانه رو هم گفتی خانه رو کرا میتی کاکا چند میتی کرا باز مای 5.5 هزار مای 5.5 هزار کرا میتی چند اتاق بری خانه چی رقم خانه است کاکا این شرایط ببین دو باشه برادر من قد نست والایی ده رزوا اتاق دو هستم حالا من تو فکر میکنم امو اوسط که زندگی کنی در 12,000 افغانی 8 نفر عیال میتونه که بسیار متوسط پیش بره نه دو هم با ما بنواله فقط دو نفر 2,000 من منظور میست که وقت تو عاید نداشته باشی کاکا وقت عاید نباشم صحیح؟ توی کرای خانه رو از کجا میکنی؟ خرج خانه رو تو از کجا کنی؟ والله خیلی مشکل اعمالم قرض دارم از خانه آجی میگه برای اما زنش خوب است میگه امیر کاکا رو غرض نده خره آخر خدا مهربان میگه خدا مهربان تیر میشه و به وقت میگه چی کردی کاکا ولی نیست دیگه باشم بی آجی خوب آدم قرض نداد که میته که نداد که یک ثوابی خدا مهربان یک آخرت کنه ظلم میشه برای خدا یعنی میتونه روزگار تیر میشه دیگه خدا مهربان است خدا مهربان است ها من این لقمه رو میگیرم کاکا خب دیگه من سیر شدم ما هم سیر شدم و نه ایره میگیری کاکا ایره میخوری خب نه آجان ایره بسته میکنیم دیگه
دیگه سیر کردیم دیگه بخو کاکا نه دیگه او خلا چیز نداره میده ما ضعیفه ما با خودت گرفتم نه؟ نه جور باشه علاج ما نمیخواد بخیر دیگه تو نجران همراه یک رفیقت خیر شریک کو خو کاکا خو همراه یک رفیقت شریک کو حالی که خانه رو ما که تو میونی غار نداریم روغن نداریم گرین نداریم خدا ذات مهربانه میه یک جان تشکر کاکا خوشحال شدم از اینکه درد دل کردم نه خانه آباد واقعا افتخار بخشیدی مرا از دسترخوان خود شریک ساختی نه جور باشه 5 دقیقه وقت به من دادی می به من هر چیز سایش به من چیز گفتنی داری؟ ما یعنی می گفتیم که بیراده با ما کمک شد دیگه خدا مهربانه خدا مهربانه خیلی لیدونکو بیا هم ایله کوم تاسو نه خپل د دسترخوان ډوډۍ شریک کی له دسه بوازلو سرانو ترسه شریک کنن دست فقرا را بگیرن و بازم خواهش میکنم مثل این کاکا وره صدا نفر هزاران نفر است که نیاز به کمک شما داره اگر شما دستگیرش نباشین زندگی سخت را در پیش دارن سخت را نه تربیه تاسو پلوی بکنین که خدای سپارم ایله کوم چې زموږ دا ویډیو له دوستانو سره شریک کړئ د موږ چینل سبسکرایب کړئ تاسو پلوی بکنین که خدای سپارم الله مو مرشه